اچھا، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، کیا حال چال ہے؟ ٹھیک ٹھاک ہے؟ امید کریندی ہاں خیر خیریت نال ہوسو۔ میں حجاب زہرا، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل مٹھی سرائیکی HZ۔ Video شروع کرݨ توں پہلے جیں جیں میرے چینل کوں سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی سبسکرائب کر ݙیویں تے ول شروع کریندے سے اڄ دی مزیدار ویڈیو۔ ویڈیو شروع ہی کریندی ہاں کہ اڄ ویہلی ہاں، کئی کم وی کینی، کیا کراں، ودی ہاں تھئی، کیونکہ اڄ کم دی واری ہے زینب دی، تے میں بالکل فری ہاں۔ پکھا چلاوݨ بھل ڳئی، بلب چلانی، پکھا کیوں چلایا؟ تے اڄ مزے ہن میرے، کئی کم کینی کرݨا، ٻیٹھی ہاں تھئی بس۔ ایویں آرڈر چلیساں تے میرے کم تھیسن پئے۔ زینب اتے کیا کریندی پئی ہے، میں ݙیکھاں۔ 2 منٹ دی چلیا ہے۔ یاد ہوسی، جیں کل والی ویڈیو ݙٹھی ہئی تاں کہ اے رات والی دال ہے، ݙیکھو کتنی موٹی موٹی تھی کھلوتی ہے۔ جیڑھے ویلے مطلب سکی ہئی، پسا تے کیا نہ رکھی، اوں ویلے چھوٹے چھوٹے داݨے ہن، تے رتوکی پسی لاتھی ہے، اتنے موٹے تھئے پن، پھلے پن۔ تے اڄ پتہ تاں ہے تہاکوں دال والے چاول پکاوݨے، تساں آہدے ہوسو روزانہ چاول پکیندے ہن۔ کیا کراں، سارے گھر صرف ہوندے ہی چاول ہن۔ امی دی چاہ بݨدی کھڑی ہے۔ تے میں ہݨ جوس بݨاوݨا ہے۔ امی جوس بݨاوݨا؟ تے مشین ہی خراب تھئی پئی ہے۔ کل تاں میں بݨائی وی ٹھیک ٹھاک ہئی، پتہ نہیں اوکوں کیا تھی ڳیا ہے۔ ݙیکھو، اے پھردی نہیں، آواز آندی ہے تے پھردی نہیں۔ زوں زوں دی آواز آندی ہے تے چلدی نہیں۔ حیدر اٹھسی تاں بݨوا ہوسی۔ گڈ مارننگ، اٹھ جاؤ، صبح ہو گئی، آپ نے جانا نہیں ہے؟ امی قادر پور ونڄݨا ہے؟ امی حیدر قادر پور ونڄݨا نہیں؟ اٹھی ہوں شودے کوں تے سامان ݙیواں، او بھکھا ٻیٹھے، ایندی نندراں کتھوں کھل ڳیا؟ 12، 1 بجے تک آئے گا نا اٹھسی۔ ہاں، 12 تے تھی ڳئے بلکہ۔ میں اے اپݨا بلکہ ولاگ اپلوڈ کرݨے، ولاگ اپلوڈ کر گھناں تے ٻیا کیا کرݨا ہے؟ ہاں، اے ڈرامہ وی ݙیکھݨے، تھوڑا جیہا رہندا پئے، اے وی ݙیکھ گھناں۔ سویرے تاں ڈرامہ ݙیہدے ݙیہدے میکوں نندر آ ڳئی، ہݨ اٹھی ہاں، امی آکھے ونڄ تے حیدر کوں آکھ چاول گھن ݙیوے، تاں بوٹ ماری تے بیٹھے موبائل چلی تے، جیویں کہیں سݨدا ہی نہ پیا ہووے۔ اٹھی ونڄ، امی آکھے چاول گھن تے آ تے دیر تھئی ویندی، ول گیس ویسی پیا۔ الله أكبر، الله أكبر. لا إله إلا الله. عصر دیاں اذاناں تھی ڳئن تے ہݨ میں جلدی جلدی عصر دی نماز پڑھ گھناں۔ ول اڄ والا کھانا وی میں بݨاوݨے۔ نماز پڑھݨ دے بعد کھانا ہی میں بݨیساں۔ اچھا، بس دال ہے میں چڑھا کھڑی ہے، جے توݨی اے ڳلدی ہے، مسالہ کٹݨے تڑکے واسطے، اے کٹ گھناں، مرچاں وی کپݨن، او چاولیں وچ سٹݨ کیتے وصل وی کپݨے۔ تے جلدی جلدی میں کٹ گھناں، تے جے توݨی اے وی پک ویسی، ول چاول بوائل کریساں۔ ایکوں تلے رکھیندی ہاں۔ تلے رکھ تے کٹیندی ہاں۔ کٹھے ہی کٹیندی ہاں تاں اندر ہی ونڄ تے انہیں رل ونڄݨے۔ انج انج کیا کٹݨے۔ انہیں کٹ تے چا رکھیندی ہاں، بعد وچ کٹیساں۔ پر انہیں کوں کٹ گھناں۔ موبائل کوں نہ لڳے مولی۔ کافی ہے، کیونکہ چاول میں تاں کھادے نہیں ویندے۔ اینکوں کپیندی آں تے ہک ہتھ نال وصل پکڑیساں تے ہک نال کٹیساں۔ میݙے نال ٻیا کوئی ویڈیو بݨواوݨ والا کوئی ہے کائنا۔ جلدی جلدی میں وصل وی کپ گھناں، مرچاں وی کپ گھناں، میں چاول وی دھووݨے، ایݙے ڄݨ چاول سٹݨے وی ہن، ایکوں وی ݙیکھݨے، ڈھیر سارا کم ہے۔ تے ہݨ تہاکوں وی ملساں کم کرݨ دے بعد۔ پرس اچ چیندی ودی امی تے پرس اچ امی دے اے ݙو ݙو دا بسکٹ پیا ہئی۔ میں آکھیا چلو اے کھا گھناں، جے توں چاول بݨدے، دال بوائل تھیندی ہے، چاول بوائل تھیندے تے دال پکدی ہے، میں اے کھا گھناں۔ چوری، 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 چوری۔ ہیلو، ہیلو، سم ڳئی؟ کائنا، میکوں آواز کائنی آندی پئی؟ ہݨ الائی تے آئی ہے، پہلے تاں کائنا آندی پئی ہئی۔ پہلے وی آندی پئی ہے، میں الایا نہیں، چلو وی۔ اچھا، ہک منٹ، میں پاݨی سٹ گھناں سارے۔ میں جیہاں بے وقوف تساں دنیا تے ڳولیسو ودے نہ لبھسی۔ 2 گھنٹے پریشر کوکر چڑھیا کھڑا رہ ڳئے، لیکن اے سیٹیاں لاوݨیاں ہن تے لائیاں کائنی۔ Welcome back viewers, کھانا بݨاوݨ دے بعد میں اتنی تھک ڳئی ہاں نا کہ بھئی اے ڳالھ نقصان تھیندے تھیندے بچے۔ بس اللہ خیر کیتی ہے۔ ہک تاں میں اے کیتے کہ سلنڈر دیاں، میرا کم کر کر تے نا دماغ خراب تھی ٻیٹھے۔ پریشر کوکر دیاں سیٹیاں نہیں ݙتیاں تے ولا کندوری کوں بھا لڳ ڳئی۔ ہوں ویلے فون لڳے پئے چارج تے، تے میں ویڈیو نہیں بݨا سڳی، اللہ معاف کرے۔ بس اللہ سئیں بچا گھدے۔ تے ݙیکھ گھنو اے کھانا بݨ ڳئے، جیویں کہ میں فائنلی، کمنٹس کر تے لازمی ݙسائے آدھا کھانا میں بݨائے، کیویں بݨے۔ تے اگر اڄ دی ویڈیو تہاکوں میری اچھی لڳی ہووے تاں میرے چینل کوں لازمی سبسکرائب کریسو، جنہیں سبسکرائب کیتا ہوئے او شیئر کریسن۔ تے تہاݙیاں مہربانیاں، تہاݙے پیار، تہاݙی محبت دا، تہاݙی سپورٹ دا بے حد شکریہ۔ اتھے ہی کریندے سے اڄ دی ویڈیو دا اینڈ۔ ملسوں ہک نویں ویڈیو دے وچ، تب تک کے لیے اللہ حافظ۔